درد کریندن پیرے، او انعام اڄاں پئے ہن گھندے، او ساݙے پیو دے قاتل ڈھیر، اڄاں لٹ کربل دی ہے وو پیش تھیسی، وو ساݙی پیشی کوں ٻہوں دیر اے۔ او میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا قیدی ہا، میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ او جیندی ماں نے ویر دے قاتل توں، جیندی ماں نے ویر دے قاتل توں منگیا برقع او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ جیندی ماں نے ویر دے قاتل توں، جیندی ماں نے ویر دے قاتل توں منگیا برقع او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں۔ جݙاں زینب جھݨ پئی محمل توں، تاں رت ودھ ڳئی میݙی اکھیاں دی۔ جݙاں زینب جھݨ پئی محمل توں، تاں رت ودھ ڳئی میݙی اکھیاں دی۔ جیکوں ݙیکھ کے قاتل اکبر دا، جیکوں ݙیکھ کے قاتل اکبر دا کھڑا ہسدا ہا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی ہا۔ میݙا خالق لیکھ سجاد ہامیں، جیکوں شام کٹھا او قیدی۔ میݙا خالق ݙیکھ سجاد۔ اکھیاں وچ موجود اڄاں در چئوں سالاں دی قیدݨ دے۔ اکھیاں وچ موجود اڄاں در چئوں سالاں دی قیدݨ دے۔ جیں زخمی بھیݨ سکینہ دا، جیں زخمی بھیݨ سکینہ دا رخسار ݙٹھا، اوہو قیدی ہاں۔ میݙا خالق ݙیکھ سجاد ہاں میں، جیکوں شام کٹھا، اوہو قیدی ہاں۔ میݙا خالق۔ جتھ دل آہدا ہا ظالم دا، میݙی کنڈ تے ظلم کریندا۔ جتھ دل آہدا ہا ظالم دا، میݙی کنڈ تے ظلم کریندا۔ جیکوں کھا ڳئے پندھ بازاراں دے۔ جیکوں کھا ڳئے پندھ بازاراں دے۔ جیڑھا خون رُنا، اوہو قیدی ہاں۔ میݙا خالق ݙیکھ سجاد ہاں میں، جیکوں شام کٹھا، اوہو قیدی ہاں۔ میݙا خالق ݙیکھ سجاد ہاں میں۔ چا لاشا بھیݨ سکینہ دا، میں قبرستان دا راہ پچھیا۔ چا لاشا بھیݨ سکینہ دا، میں قبرستان دا راہ پچھیا۔ جیں دفن کیتی زندان دے وچ۔ جیں دفن کیتی زندان دے وچ۔ کمسن زہرا، اوہو قیدی ہاں۔ میݙا خالق ݙیکھ سجاد ہاں میں، جیکوں شام کٹھا، اوہو قیدی ہاں۔ میݙا خالق۔ رت رووݨ والے قیدی نے، رت رو کے ویݨ وسیم کیتا۔ رت رووݨ والے قیدی نے، رت رو کے ویݨ وسیم کیتا۔ جیندی ماں 72 بازاراں وچ۔ جیندی ماں 72 بازاراں وچ۔ ٹری باجھر دا، اوہو قیدی ہاں۔ میݙا خالق ݙیکھ سجاد ہاں میں، جیکوں شام کٹھا،